ها يا سانجو تريكر دوست ستار سولنگي تو اج اساں سان گد دریا ۾ پاڻ مٿي پڪري يا مٿي جستاني هسي ۾ آئي آهي مان زندگي پهرين دفعو دريا جي هسي ۾ آيو آهيان ۽ دريا کي ڏٺو آهي مٿي کي مارڻ وارو منظر پهرين دفعو مون ڏٺو آهي مون به مٿي صحت جي حوالي سان به انسان کي کائڻ جي لاءِ ضروري آهي ڇو جو انسان یہ مچھی کھائی تو جو کو بے اولاد ہوں ان کے بولاد سکے تو میں نے اتھل کرا ہوں اپ بابا تو بتا پکڑ تے خبر تے پین بھلا ہاتھ وجی نو نا بھائی ہانی تے پرے گا میرے سائیں دے رمینا تے سن بھلا نا سائیں چھڑائی نہیں نا شیر دین سلام علیکم
پاکستان میں یہ فارمر یا ہنر پنجاب میں جو ہیدا پانی ہے ان بڑا دے ہیدا پانی کو تو جے ہتھ تے تران ہوتے ہے 2000 فٹ پانی ہے پانی ائی جام ائی دے منے سمجھ کے تا گاڑی ہے جو سیون دے اچھا تو تجھ ہی گڈی نہیں جنگے چڑھ دے بايكا نتيجة الموكلية. Thank you.
بس سمجي انا